Salam alaikum, asdiqai, mes amis, j'espère que vous allez bien, j'espère que vous avez travaillé في l'examen du baccalauréat. اللي ما خدمش ان شاء الله يكون خدم في d'autres matières, d'accord. نبدأ على بركة الله. حل موضوع البكالوريا لشعبة آداب وفلسفة في مادة اللغة الفرنسية. d'accord. نبدأ بالعنوان. العنوان هو لا غيريا. لا غيريا معناتها الحرب العصابات. اوكي. لا غيريا هي حرب عصابات، هي حرب الكر والفر، معروفة او نيفو مونديال. داكوغ. ماشي غير في بلادنا، مي اول ما نستعملها في بلادنا هو الامير عبد القادر، كان بزاف يستعملها في مقاومته ضد الاحتلال الفرنسي. نبداو لو بروميير باراغراف. داكوغ. اني درتها لكم بالباراغراف باغ باراغراف. بسم الله. Nous avions affaire à un ennemi super équipé, surarmé. وش معناتها؟ معناتها كنا نتعامل مع عدو سوبر ايكيبي، عنده تجهيزات كبيرة ومتطورة، سور ارمي ومدرع، عنده أسلحة متطورة. Les batailles, ce n'était pas nous qui les cherchions, elles nous étaient imposées. Elles nous étaient imposées, c'est-à-dire نبداو بلي باتاي. كلمة لي باتاي راكو تعرفوها، المعارك لم نكن نحن من نختارها بل كانت مفروضة علينا. d'accord. En revanche, nous opposions les techniques les plus éprouvées de la guérilla, c'est-à-dire une combinaison d'action et de dispersion rapide. هذا هو الشرح، أو يهضر لنا على كيفاش كانوا يستعملوا طريقة لا غيريا، حرب العصابات، وهي قال لك c'est-à-dire، هاوليك أو شرح لنا واش معناتها لا غيريا، c'est-à-dire une combinaison d'action et de dispersion rapide. معناتها الحرب الكر والفر، يروح يهاجم ومن بعد يهرب. داكور. باسكو ما عندهمش بزاف الأسلحة. Face à l'armée française qu'il ne fallait surtout pas sous-estimer، قال لك كنا في مواجهة الجيش الفرنسي الذي لا يستهان به. داكور. Nous n'avions pas d'autres alternatives، ما كانتش عندنا خيار آخر، باسكو ما عندهمش أسلحة متطورة كما فرنسا. سي بور سا لجؤوا إلى حرب العصابات. Ce qui nous a causé le maximum de pertes ce n'était pas les accrochages ou les opérations terrestres. قال لك والذي سبب لنا خسائر كبيرة ماشي لي زاكروشاج، ليس الاشتباكات ولا العمليات البرية، معناتها الحرب مع ضد الاستعمار. سيتي، ولكن وش سبب لهم لو ماكسيموم دو بيرت، الخسائر الكبيرة؟ سيتي لي بومباردمون اي لاكسيون دو لافياسيون. معناتها كانت هذوك الغارات الجوية، التفجيرات، لي بومباردمون اي لاكسيون دو لافياسيون، من كلمة افيون. داكوغ. هو الحروب بالطائرات. داكوغ. particulièrement à partir de 1959، وخاصة في بداية منذ 1959 après l'arrivée de Gaulle، le général Charles de Gaulle أو معروف، et plutôt après l'arrivée de Gaulle au pouvoir et de Charles Maurice. Charles Maurice تاني تو معروف، c'est un général surtout في l'aviation، lequel était un général de l'armée de l'air. هاي اللي déjà وهضرنا عليه، اللي كان général de l'armée de l'air، معناتها الجيش الجوي. et en tant que tel a copieusement utilisé les hélicoptères، واستعمل المروحيات بصفة كبيرة. نروحوا للباراغراف رقم 2. Je l'ai encore répété récemment, les Français nous ont fait beaucoup de mal avec les commandants de chasse. Alors هنايا قال لك je l'ai encore répété récemment، أني عاودتها قلت بلي لي فرونسي سببوا لنا ضرر كبير، وخاصة لي كوموندو دو شاس. شفتوا كيفاش لي موكلي في شاك باراغراف نلقاو ان موكلي، هذاك هو اللي نديروه في التلخيص، في لو كونط روندو اوبجيكتيف كي نديروه. لازم ماشي صح كي نقول سو تيكست اي تيكري بار اي تيكري دو، لا نعطي لا دات، نعطي هذاك مجرد كيف يقولوا صورة فقط تاع النص. صح في الأفكار، الفكرة الأولى
كانت تهضر على حرب العصابات وقدوم دوغول والاخر وشارل ايتترا والافياسيون اللي سببت لهم الضرر. والدوزيام راح يهضر كيفاش هادوما لو بلان هذا لو بلان دو شارل ايتترا، كيفاش المخطط هذا تاع شارل موريس اي دو غول اي شارل دو غول كيفاش سببوا لهم عدة أضرار. داكوغ واش قالنا؟ et les hélicoptères, les commandos de chasse et les hélicoptères, les commandants de chasse, les commandos هما يقولوا لهم commandos et en français يقولوا les commandos. C'est une unité créée pour mener des opérations contre les guérillas. D'accord, spécialement anti-guérilla هادو les commandos de chasse كيما نقولوا حنا القوات الخاصة. d'accord, et les hélicoptères هما المروحيات. استعملوا هاد الزوج في محاربة المجاهدين اللي استعملوا طريقة حرب العصابات. les commandos de chasse avaient une mission، كانت عندهم مهمة. وشنو هي المهمة تاعهم؟ de tête، مهمة كبيرة. وشنو هي؟ كانت مهمتهم البحث على المجاهدين بأي طريقة. دوك نشوفوها. une mission de tête chercheuse qui dès qu'elle nous avait repéré غير ما يلقاو المجاهدين، هذه المهمة الأولى هي إيجاد المجاهدين. communiquer nos positions aux hélicoptères، غير ما يلقاو المجاهدين يزيدوا يتصلوا بالمروحيات يقولوا لهم مكان المجاهدين باش يبومبارديهم pour les bombarder. Voilà. D'accord. Donc nos positions aux hélicoptères qui entraient alors en action et déversaient contre nous des renforts considérables. Donc هذه هي قال لك، وبالتالي كانوا يلقاوهم ويكونوا لهم بالمرصاد. Les commandos étaient composés de parachutistes، وكانوا هادوما القوات الخاصة يتكونوا من لي باراشوتيست، هما المظليين اللي يستعملوا الباراشوت. داكوغ، دي تروب ديليت، وأيضا فرق النخبة. داكوغ، يقولوا لهم فرق النخبة هما l'armée كيف تاع القوات الخاصة. Et se sont d'ailleurs rapidement adaptés à notre stratégie et se sont mis à sortir de nuit pour nous harceler. d'accord. وش معناتها وهادوما تالمون راهم شغل محنكين هاد القوات الخاصة، دقيقة ادابتاو تكيفوا مع المنطقة ومع الوضع ومع لا استراتيجي تاع اللي راهي تستعملها تاع لا غيريا اللي راهم يستعملوها المجاهدين. داكوغ، نروحو لباراغراف نيميرو 3. Souvent, nous avions beau scruter le terrain à la jumelle, nous ne distinguions rien de suspect. قالك كنا souvent غالبا ما كنا نحوسو نستعملوا لا جوميل، هذاك اللي يستعملوهم باش يشوفوه عن بعد، ولكن ما كنا نشوفوا حتى ما كناش نلقاوهم باسكو كانوا تيغي، كانوا يرقدوا في الارض كيما يديروا المجاهدين. ils pouvaient rester immobiles toute la journée، وكانوا يقعدوا حابسين ما يبوجيوش كاع طوال اليوم sans nourriture، بدون أكل. tout comme nous، كيما المجاهدين سوا comme nous le faisions، كيما كانوا يديروا المجاهدين nous-mêmes. Et dès que nous sortions à découvert وغير ما يبانوا nous foncions tout droit dans leurs embuscades، وغير ما يدمروا المجاهدين كانوا يطيحوا في الكمين تاعهم. bien sûr ils tiraient profit des renseignements obtenus auprès des ralliés. هذه تانيت الجملة مفيدة. قال لك بيان سور كانوا يستفيدون من المعلومات التي يتحصلون عليها من طرف لي غالي اللي هما نشرحوها لكم. كي تشوفوا نجمة قدام هذيك الكلمة عرفوا بلي راح نشرحوها لكم من تحت. غالي معناتها لي الجيريان كي اون ايدي لارمي فرونسيز، الجزائريين اللي عاونوا
الجيش الفرنسي c'est-à-dire الخونة والحركة etc. qui leur indiquait les routes كانوا يوروا لهم الطرق les lieux والأماكن اللي يجوزوا منهم داكوغ يقولوك باش يطلعوا الجبل يوروا لهم الطريق اللي توصلهم facilement etc. Après 1959 c'était la guerre totale qui جا شارل de Gaulle ou جا Charles Maurice d'accord sans répit قال لك كانت la guerre totale معناتها كانت حرب حقيقية sans répit بدون تراجع d'accord. L'ennemi avait changé de tactique والعدو بدل الطريقة تاعو la tactique renforcer les postes militaires et plus rien ne bougeait وعاود عزز كل حاجة في الجيش تاعو وحاجة ما كانت تقدر تتحرك. À vrai dire, في الحقيقة les opérations dont nous prenions l'initiative étaient presque toujours des opérations de guérilla. قال لك في الحقيقة كاع العمليات اللي كنا نديروهم كانوا عبارة عن حرب عصابات. d'accord embuscade et autres. وأيضا كمين كانوا يديروا الكمين للجيش الفرنسي وطرق أخرى. Il nous arrivait tout de même fréquemment de tomber dans des embuscades. قال لك وحنا تاني كنا نطيحوا في الكمين lors du repli. كي يكونوا رايحين كي يا حرب العصابات هي الكر والفر. كي يديروا الكر كي الهجوم والهروب. كي يديروا الهجوم كي يجوا هاربين يطيحوا في لومبوسكاد ولومبوسكاد اللي معناتها الكمين. Et là, l'issue de la bataille était loin d'être assurée. d'accord حب يقول القضية تاع هذيك المعركة ما كانش تتحقق ما كانوش الهدف تاعهم ما كانوش يقتلوهم كاعيتيك او كونترير كانوا يموتوا بزاف لي الجيريان. nous gagnions parfois كنا نربحوا أحيانا d'autres fois لكن أحيانا أخرى nous laissions un grand nombre de nôtres sur le terrain معناتها وفي أحيان أخرى كنا نترك الكثير من الشهداء في ميدان الشرف d'accord sur le terrain في الميدان d'accord. هذا هو النص رانا شرحناه. جيسبر تكونوا تعلمتوا بعض الكلمات اللي يجوا في التكست هيستوريك. نروحوا دوكا لي كيستيون. La compréhension de l'écrit, il y a 13 points. Premièrement, nous n'avions pas d'autre alternative. ما كانش عندنا خيار آخر. Cette proposition veut dire que هاد الكلمة واش معناتها nous avions d'autres choix كان عندنا اختيارات أخرى. Nous avions refusé le choix رفضنا اختيار تاع حرب العصابات ولا nous avions comme seul choix la guérilla. هذه هي الجملة اللي نقصدوا بها nous n'avions pas d'autre alternative c'est-à-dire ما كانش عندنا خيار آخر من غير حرب العصابات la guérilla. Deuxième, les combattants algériens se mesuraient à un ennemi redoutable. c'est-à-dire المجاهدين كانوا ضد عدو هائل. مش معناتها relever du texte les deux phrases qui le montrent. أجبد لي من النص جملتين اللي توضح باللي هذاك العدو كان يعني مخيف مرعب يتعبهم etc. bien sûr عندنا un ennemi نروحوا للنص نقولوا للنص هايليك un ennemi super équipé معناتها عنده أجهزة متطورة surarmé عنده أسلحة فتاكة d'accord etc. ونقدروا تاني تنزيدوا لها l'aviation l'action de l'aviation hélicoptère. هادو كاع دي فراز اللي يمشوا مع la question تاع les combattants algériens ne se mesuraient à un ennemi redoutable. هذا هو المعنى تاع un ennemi redoutable. d'accord. relevé de texte de phrases. جبدنا جملتين. 3. soit les expressions suivantes. هاد الجمل اللي راهم عندنا 4 جمل.
نحطوهم نكلاسيوهم في militaire français ولا combattant algérien. دوك نقراوهم ونشوفوا إلا يمشوا مع الجنود الفرنسيين ولا المجاهدين الجزائريين. renfort considérable معناتها تعزيزات هائلة. هذه bien sûr هنا نحطوها تاع لي فرونسي. combinaison d'action معناتها تبادل les actions العمليات فوالا. هذه نحطوها مع لي كومباتون الجيريان كي كانوا يديروا حرب العصابات الهجوم والهروب. هادو هما لي كومبينيزون داكسيون يهجم ويهرب. اوكي. تيت شيرشوز هذه هنا لي كوموندو دو شاس تيت شيرشوز. ديسبيرسيون رابيد الهروب والاختفاء السريع هذه في لا غيريا كومباتون الجيريان. داكور. ماكسيموم دو بيرت الجزائريين كان عندهم بزاف خسائر. بومباردمون ايريان هما الفرنسيين كانوا يستعملوا الغارات الجويه القذائف من الجو. داكور très bien. نروحو لا كيستيون نيميرو 4. Répondez par vrai ou faux. À partir de 1959, l'action de l'armée algérienne a été affaiblie. Oui. هذه vrai. ديرولها vrai. علاش؟ باسكو جا شال موريس وجا دوغول واستعملوا l'aviation, les hélicoptères, etc. Toutes les embuscades menées par les combattants algériens étaient réussies. كل الكمائن هذوك اللي كانوا يديروهم les Algériens كانوا ناجحين. non. هنا faux. D'accord. La majorité des opérations des combattants algériens se basaient sur la guérilla. C'est vrai. D'accord. Chal a permis à l'armée française d'être plus efficace grâce aux hélicoptères. C'est vrai. D'accord. Ça fait que tout vrai, faux, vrai, vrai. D'accord. Très bien. Numéro 5. Afin de repérer les combattants algériens, l'armée française n'a pas eu recours uniquement aux hélicoptères et aux commandos de chasse. قالك من أجل العثور على المجاهدين الجزائريين الجيش الفرنسي لم يستعمل فقط القوات الخاصة والمروحيات بل استعمل عفسة واحدة أخرى حوس عليها في 3 باراغراف. كي نروحو 3 باراغراف الأمر الذي استند عليه من أجل العثور على المجاهدين الجزائريين هو les ralliés. هنا regardez. Dès que nous sortions à découvert غير ما نخرجوا نبانو nous foncions tout droit dans leur embuscade. نطيحوا ديريكت في الكمين تاعهم. Bien sûr ils tiraient profit كانوا يستفيدون des renseignements obtenus auprès des ralliés. قلنا les ralliés هما اللي يساعدوا الفرنسيين. اوكي. très bien. هذه هنايا نكتبوا لي غاليين نكتبوا هذيك لافراس تاع الحركه اللي يساعدوا فرنسا. très bien. نروحوا numéro 6. à qui ou à quoi renvoient les pronoms soulignés. Elle nous était imposée في le premier paragraphe. وشنو هي اللي nous elle تولي على la les batailles. elle au pluriel. la bataille c'est féminin والS les batailles. Ça fait qu'عندنا la phrase les batailles ce n'était pas nous qui les cherchions. donc نوريكم التكست هايليك لهنا les batailles. d'accord. les batailles ce n'était pas nous qui les cherchions. elles nous étaient imposées. d'accord. elles لقد تم فرضها علينا. d'accord. donc تولي على les batailles. d'accord. deuxième, je l'ai encore répété. هذا الجعل من يولي قلنا le texte historique يكتبوا un historien ولا un journaliste ولا يكتبوا l'auteur n'importe quel auteur ولا un témoin شاهد.
شاهد هنايا هذا شاهد على الأحداث واسمه كي تحبوا تقراو تلقاو مكتوب témoignage du colonel يوسف خطيب. داكوغ سي يوسف خطيب colonel يوسف خطيب ولا سي لو témoin. داكوغ نروحو troisième terré جاي من كلمة terre. il pouvait rester كانوا هكا راقدين في الأرض إتسيتيرا وكانوا إتسيتيرا من هذيك الجملة. هذه إلى على من تولي على لي كوموندو دو شاس ولا لي فرونسي تقدروا تكتبوا لي فرونسي. nous gagnions parfois. هذه النوع على من تولي لنا هنا على لي Algériens ولا لي combattants algériens. D'accord. 7. Les commandos de chasse avaient une mission de tête chercheuse. Citez les deux actions de cette mission. ما هي المهمة تاع لا تيت شيرشوز؟ المهمة تاعهم يا اخي شرحناها من قبيله، قلنا يقوموا بالبحث عن المجاهدين ومن بعد يزيدوا يهضروا مع لي زيليكوبتر ويوروا لهم الاماكن باش يقصفوهم من الجو. داكور تري بيان. ممكن نشوفوها في الباراغراف. Les commandos de chasse et les hélicoptères. Les commandos de chasse avaient une mission de tête chercheuse qui dès qu'elle nous avait repéré, le repérage يقومون بالبحث عنا يلقاوهم. Communiquer, ça fait que repérer les combattants البحث عن المجاهدين. والاتصال بالقوات الجوية من أجل القصف. D'accord. Très bien. Voilà. نروحو la question numéro 8. Après 1959 c'était la guerre totale. بعد 1959 كانت الحرب الحقيقية sans répit. D'accord. L'ennemi avait changé de tactique, renforcé les postes militaires et plus rien ne bougeait. كانت الحالة بزاف واعرة. Face à cette situation, les combattants ont été soutenus par le peuple. في هذه المرحلة الشعب هو البطل. الشعب le peuple algérien عاون الثورة. Dites en 3 lignes. اكتب في 3 أسطر. Quelles étaient les différentes actions populaires qui avaient permis aux combattants algériens de gagner la guerre de libération. قال لك هضر على دور الشعب في مساندة الثورة. احنا حاجة الأولى اللي نقولوها كان الشعب أولا le peuple a travaillé courageusement avec les combattants. وذلك par le ravitaillement. Premièrement, يعطوهم les ravitaillements. Deuxièmement, faciliter le contact entre les chefs de wilaya. D'accord. كانوا يسهلوا التواصل ويدوا الأخبار etc. Fournir des renseignements et des nouvelles. Ou troisièmement, donner des renseignements بما يخص الجنود à propos de l'armée française. بما يخص الجنود الفرنسيين راهم جاو راهم في بلاصة فلانية etc. D'accord. Voilà. هذه هي. نروحو لا production écrite. واش قال لك في السوجي numéro 1. À l'occasion de la commémoration du 1er novembre 1954 بمناسبة الاحتفال بأول نوفمبر, votre lycée prépare un dossier documentaire sur les héros de la guerre. الليسي تاعكم راهو يدير في ملف حول الأبطال تاع الحرب. Ce texte vous plaît. عجبك هذا النص. rédigé en une dizaine de lignes sans compte rendu objectif qui sera publié sur la page numérique de votre établissement. معناتها صح قاعد لو موكلي هنا هذايا compte rendu objectif. اكتب الكونت rendu objectif معناتها لخص النص على طريقة الكونت rendu objectif هذه. ومن بعد لا بروشين فوا ان شاء الله نديرها لكم
ولازم تعرفوا باللي الكونت روندو ماشي داك اللي تحفظوها. ce texte est extrait, est intitulé, est écrit par, il comporte combien de paragraphes. non هادوما مجرد صورة فقط. صح في لي باراغراف فيه 3 ولا 4 لي باراغراف تعطيني هذوك 3 ولا 4 تاع الافكار اللي هم يهضروا عليهم لي باراغراف ملخصين. هذاك هو الصح. داكوغ. المره الجايه ان شاء الله نفهمكم بيان كيفاش تجبدوا الكلمه المفتاح من كل فقره باش نعرفوا كيفاش نلخصوا النص. داكوغ. نشوفوا دوزيام سوجي. دوزيام واش قال لكم؟ sujet deuxième قال لك la lutte contre la colonisation française ne s'est pas faite uniquement avec les armes. معناتها la lutte الصراع ولا المقاومة اتسيتيرا تاع الاستعمار الفرنسي ما كانش فقط بالسلاح. داكوغ. الفنانين كيما الشعراء الكتاب والمطربين كانوا ايضا يشاركوا بطريقتهم الخاصة. اكتب نص فيه واحد 15 سطر تهدر وتسيي تقنع أصدقاء تاعك بالدور تاع هادوما الفنانين. الدور الكبير تاع الفنانين في الآخر في الحرب في ثورة التحرير. فوالا هذه هي تهضروا صافيك تشدوا فنان تاع بكري تاع في وقت الثورة تهضروا عليه. داكوغ. باغ اكزومبل مفيد زكريا. كاين بزاف مطربين كتاب اللي يهضروا على اللي ساندوا حرب التحرير. نروحوا الان الى لي نوت. كيفاش نوتيو؟ نسي ندير لكم لو باريم. داكوغ. لو باريم تاع الجملة الأولى عليها نقطة. السؤال الأول عليه نقطة. داكوغ. السؤال الأول نقطة. السؤال الثاني relevé du texte les deux phrases qui le montrent. هذه عليها نقطة. داكوغ. هادوما les expressions تاع les militaires français les combattants algériens عليهم زوج نقطات. داكوغ. Pardon, on a les questions suivantes. Répondez par vrai ou faux عليها زوج. Afin de récupérer etc. Trouvez dans le troisième paragraphe la phrase qui le montre عليها نقطة. هذه عليها زوج تاع à qui renvoie à qui ولا à quoi renvoie les pronoms soulignés. وهذه citer les deux actions de cette mission عليها زوج. D'accord. La dernière عليها زوج ولا ثلاثة. داكوغ. ça dépend دوكا كيفاش يديروا لو بارام مي à peu près هذا هو لو بارام. والتعبير ولا الملخص راهو عليه 7 نقاط. فوالا هذه هي. ولا بروشين فوا ان شاء الله. allez au revoir.